وشبوئیں ہاک ءِ مہر۔ نبشتہ کار مسعود بلوچ۔ اے ہاک ءِ وشبو انت کہ مہروان رودینیت۔ اے وشبوئی تہنا ہمایاں پہمتگ کہ مروچی راجی جنز ءِ پڑا ساڑی انت، گوں مہکمیں توکلا جنزگا انت یا کہ ہاکا وتی امبازاں زرتگ و نمیران کتگ انت یا کہ ماں دژمن ءِ زنداناں پہ راجی نپ و سیتانی ہاترا ہر وڑیں سکی و درد وتی باتنا سگگا انت۔ گڑا چہ ہمے پر مڑائیں ہمبلانی تہا یکے زپیر پہ نامیں میرل جان ات۔ کسان بالادیں میرل جان ءَ اے سما وتی کسان بالادی ءَ بوتگ ات کہ بلوچ راج گلام و بدیں روچانی گوازینگ ءَ زوراوراں لاچار کتگ۔ بلوچ وتی گران بہائیں زند ءَ بے مٹیں زمینے بوگ ءَ پد درتہ پچ و پاد شپاد انت۔ زھگ پہ وانگ ءَ وانگجاہاں سر بوت نہ کن انت۔ دو وہد ءِ نان ءَ محتاجی انت۔ مات و گہار ایمنا وتی ہلک و جاہاں وپت نہ کن انت کہ مدام دژمن ءِ سنگر سر ءِ سرا انت۔ اے کلیں مارشتاں میرل جان یک جنگولے جوڑ کتگ ات۔ میرل جان من سک نزینک ءَ دیستگ ات، وہدے کہ مئے ہمسرو ات، بلے آئی ءِ شپ و روچیں دیمونی پہ بلوچ راج و بندیگیں سرڈگار ءَ ات۔ شپ ات پہ میرل ءَ روچ ات۔ من ہر وہدے کہ گوں میرل جان ءَ دچار کپتگ اتاں، الم گوں کارے ءَ گوں ہمگرنچ ات یا سپر ءَ ات۔ پمیشکا میرل جان منا ترا جیڑگ پرمائیت کہ پہ آشوبی ءَ ہشکیں نندگ مرگ ءِ بستار ءَ زانگ بیت و شہزانتاں نام داتگ۔ من بگوشاں میرو جیڑگانی دپترے ات۔ آئی ءَ اے پیسلہ کتگ ات کہ دژمن ءَ پروش دئیگی انت۔ وہدے کہ یک سرمچنڈے تپنگ ءَ کوپگ ءَ کنت، گڑا آ روچ پہ دژمن ءَ یک پادتراپے بیت کہ منی قوضہ ءَ منگ ءَ نہ انت۔ میرل جان چہ ہماہاں یکے ات۔ آ ملی پڑا دژمن ءَ پادتراپے داتگ ات کہ من ترا ہچ وڑا نہ مناں و تئی زوریں قوضہ ءِ ہلاپا گڈی گام و گڈی تیراں تئی دیما مک باں، دانکہ گیدی ءِ دمکاں اے کلوہ سر بہ بیت، بلوچ راج وتی باندات ءِ ہاترا جہد کنگا انت۔ میرو جان کردار ءِ ہدابند ات، مہروان و پہک دلیں ورنایے ات۔ وہدے کہ میرو گوں دچار کپتگ اتاں، آئی ءِ لنٹانی بچکندگ رستگ ات، کسان و براہدار ات۔ وہدے کہ میرو ءَ بچکندت، گڑا آئی ءِ مہروانی گیش پدر بوتگ ات۔ میر علی گوں منا سک نزدیک ات، انچش مہروان ات۔ ما یکیں میتگ ءَ رستگ و مزن بوتگ اتیں، بلے میرو پہ وطن دیوانگ ات و ابدمان بوت۔ دانکہ بلوچ ہاک ءِ سرا بلوچے ہست، میرو ءِ ہونانی وشبوئی ہچبر شموشگ و بے ہال کنگ نہ بنت۔ زمستانیں شپ و ابیتکیں بانانی در و دیوال ہم گواہ انت کہ کنگرانی رتکگیں ہوناں ملگیر ءِ جان ءَ ترس ودینتگ و نوں میتگ ءِ مہلوک اے ہبرا پوہ اتنت کہ راجی توار ءِ دیما ملگیر ملگیریاں ہچ ڈنگر داشت نہ کنت۔ آ شپ ہمے دابا تمردی ءِ چیدگا ات کہ داں مروچی ہرکس کہ آ شپا یات کنت و پہریگ بیت۔ تیرتیج و کوچگ، مہلبیں کوش و ہلک و میتگ پہ شانے میرو جان ءِ ناما آشوبی نازینک جننت۔ آجوئی انچیں شاتکامی یے کہ انسان ءِ زردا گلباگ کنت۔ ما گوستانکا بچاریں یا ہما قومانی سرا چمشانکے بدئیں کہ آیاں پہ وتی آجوئی ءَ چنچو گرانیں کروچ چست کتگ و چنچو پندش برتگ۔ وتواجہی شاتکامی ءِ جہد ءَ بے جنگ ءَ و بے ہون ءِ رچگ ءَ رست نہ کنت۔ آجوئی چو ہما درچکا انت کہ پہ ہون ءِ دئیگ ءَ بر کنت و سبز بیت۔ پہ آپ ءِ دئیگ ءَ آ کدی شاہ نہ جنت و گلباگ نہ بیت۔ بلوچستان ہما سرزمین انت، ہرچی وہد بگوزیت، سال و زمانگ بہ مٹنت، آ نام آ کارپد پہ آؤکیں اوبادگاں سکین بنت و ہرچ راج وتی راج و ڈیھ ءِ پہازوکیں سراں پہ شرپے گیر کاریت۔ میرل جان، تئی شیرزالیں مات یک انچیں راجی پسگے رودینتگ ات، تئی لاڈیں گوہار حمیدہ پہ شانے سرا چست کنت و بچکندیت۔ منی برات پہ شانے ءَ وتی ماتیں گلزمین ءِ آجوئی ءِ راہ ءَ سر و ارواہ ءَ قربان کت انت و گوشیت، من اے ہبرا بژنیگ نہ باں، بلکیں سرا چست کنت و شانے ءَ گوشیت، منی برات پہ آجوئی ءِ راہ ءَ پند برتگ و قربانی داتگ۔ مئی 2019 ءَ شہید مراد جان ءِ ہمراہی ءَ بالگتر ءَ انگیر کنگ بنت، داں گڈی تیر ءَ دژمن ءَ گوں مڑنت، پہ وطن نمیران بنت۔ میرو جان، گڈی ءَ ترا ہمے گوشاں کہ کولواہ زہیریگ انت، بے ترا بیا واتر کن دوبر۔ ہمبلو۔